کہ اب ہم ایک 2-2.5 لاکھ کا BBC کال ریٹ 2.5 لاکھ کا ہم کراؤڈ لے کے 16 جون 2007 کو پہنچ گئے وہ یہ جو آپ کا ڈی چوک ہم پہنچ گئے. تقریریں ہو رہی ہیں، جو جذبہ، خواتین. اب وہاں سے میں نے اپنے کولیگس کو کہہ دیا، میں نے کہا میں ان کو اٹھاؤں گا، I'm going to send them home. نہیں وہ سارے صحافی بھی میرے پیچھے پڑے. میں نے کہا دیکھو 16 جون ہے، ہم یہاں دھرنا دیتے ہیں، وہ پریڈ گراؤنڈ پہ دھرنا ہے. یہ بہت کنٹروورشل ہوئی بات ہے کہ اعتزاز احسن کو جی آصف علی زرداری کا فون آ گیا، وہ پریزیڈنٹ تھا. اچھا جو چیز نہیں ہوتی بنا کے ہم پہ ڈال دینی ہوتی. اب میں اڑ گیا، میں نے کہا یہاں دھرنا آج نہیں دوں گا. آئی ایم سینڈنگ دیم ہوم. وہ کہہ کہ جی اتنے بندے ہم کب کلیکٹ کر سکیں گے. یہ بڑی بحث ہماری اسٹیج اینڈ بیہائنڈ اسٹیج ہوتی ہے. خیر میرے ساتھ زیادہ تر جو ہمارے تھے جو لیڈرز میں علی کرد تو اس کو تو ہیٹ اسٹروک ہو گیا اینڈ اس کو ڈرپ لگ گئی. یہی میں کہہ رہا تھا کہ کل ہو جائے گا سب وہ ڈرپیں لگی ہوں، ایمبولینس میں اٹھا رہے ہوں گے. تو وی آر ناٹ گوئنگ ٹو ڈو دیٹ. اب وہ جو اب اس میں بعد میں میرے خلاف بہت لکھا گیا، بٹ آئی اسٹک ٹو اٹ کہ اب اس کو، اور میں کہتا تھا کہ جب ان لوگوں کو ہم بلائیں گے نا وہاں پہ یہ اس سے دگنی مقدار میں آئے کیونکہ دے ٹرسٹ. ہم نے لوگ اکٹھے کر کے کوئی مار کٹائی سر پڑائی نہیں شروع کر دی. دین وین وی کالڈ دیم آن دی 15th of March میں پھر بھی ادو ہی خلاف تھا. 15th of March یہ پریزیڈنٹ بیٹھے تھے اور یہ تیار نہیں سن ری انسٹیٹ کرنے. ہوں اتنے بھی میں گل ختم کرنا، اتنے بھی ایک کانٹروورسی رہی. وہ جڑا وائنڈنگ اپ جی وجہ تو ساری ہوئی وہ ایک جنرل کیانی کالڈ ہوئی. اور میں نواز شریف نہ بیٹھا وہ گڈی تے اور بہ کے بڑا مطمئن نہ، کیونکہ وہ بمب پروف سی، وہ بلٹ پروف سی، بمب پروف سی. میں تو ادو تک وہ انہیں چلائی تھی کہ اعتراض احسن ٹارگیٹ کرنا. اچھا ہوں میں وہ نواز شریف ہی آ گیا سی، لمبی کہانی. وہ اسی آ رہے ہیں کہ وہ کروشل پارٹ آف دا موومنٹ سی کہ زرداری آلسو ریئلائز کہ اتنے بہت گڑبڑ اور مس پی جائیں. سو وی اناؤنس ریسٹوریشن آف دا جج. ہوں لوگ اتنے کہنے نے کہ جی اعتراض میں نواز شریف کا فون آ گیا. وہ یار جہاں کام ہی نہیں کیتے. منو پرویز مشرف نے 5 بندے بھیجے. پرویز مشرف ٹو بیکم دا پرائم منسٹر. آئی واز MNA ایٹ دیٹ ٹائم. طارق عزیز ہز چیف مین، ڈاکٹر خالد رانجھا، ایک میرا دوست ہے اقبال زید احمد معروف بزنس مین ہے. دین دیر از اے بریگیڈیئر کالو، بریگیڈیئر کالو سرگوزر، اینڈ اس کا اینڈ کزن آف مائن جہانگیر ظفر اللہ. اب وہ سارے زندہ ہیں. طارق عزیز تو چلے گئے پتہ کر لو. میں ہوں اس تو بعد منو ذرا ٹچ کر گیا. میں نہیں بڑا ماردا پھردا کہ جی منو. بٹ واٹ واز دی آپشن ایٹ دیٹ ٹائم بفور مشرف؟ ہز آپشن واز who would win only if he got me out of that car. وہ منو آ کے کہتے ہیں تو کار دینا طارق عزیز بس وہ تو گڈی نہ چلا.
ਅਸੀਂ ਬਾਕੀ ਸੰਭਾਲਣਾ ਤੇ ਆਈ ਐਮ ਸੌਰੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਨਾਲ ਬਰਡਨ ਕੀਤਾ ਵਿਦ ਦਿਸ ਨਹੀਂ ਬਟ ਉਹ ਮੈਨੂੰ ਇਸ ਦੇ ਜ਼ਰਾ ਮੈਂ ਕਦੀ ਫੜ ਨਹੀਂ ਮਾਰੀ ਕਿ ਜੀ ਮੈਨੂੰ ਬਟ ਦਿਸ ਇਜ਼ ਦ ਟਰੂਥ ਪਰਵੇਜ਼ ਮੁਸ਼ਰਫ ਕੋਲ ਹੋਰ ਆਪਸ਼ਨ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਇਹ ਵੀ ਗਵਾਏ ਚੇਅਰਮੈਨ ਤੁਹਾਡਾ ਅਸੀਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਸਾਂ ਸਰ, ਅਸੀਂ ਵੀ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਸਾਂ। ਤੁਹਾਡੀ ਹਾਊਸ ਅਰੈਸਟ ਵਿੱਚ ਕਿੰਨੀ ਦਫਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਕੇ ਬੈਠੇ? ਹਾਂ ਤੇਰੀ ਬੀਵੀ ਦਾ ਜ਼ਿਆਦਾ ਐਸਾ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਰਹਿੰਦੀ ਹੈ। ਮਹਾਰਾਜ ਜੀ ਦੇ ਨਾਲ ਵੀ ਅਸੀਂ ਜੀ ਸਰਬਰਾਈ ਵਿੱਚ ਵੀ ਬੜੀਆਂ ਲੜਾਈਆਂ ਲੜੀਆਂ ਬਿਲਕੁਲ ਐ ਸਿਰ ਪਟਵਾਇਆ ਸੀ ਉਹੀ ਡੰਡਾ ਮੈਨੂੰ ਵੀ ਪਿਆ ਸੀ, ਵੀ ਵਰ ਟੁਗੇਦਰ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਪਿਆ, ਉਹੀ ਮੈਨੂੰ ਵੀ ਪਿਆ ਸੀ। अब मैं आज की बुकला गोल बेस कॉन्फ्रेंस के जो इन्होंने इसका इंतजाम किया है, अभी वो कह रहे थे अपना तौफीक साहब के बुजुर्ग हैं, लेकिन हमें तो 20 साल हो गए उनको देखते हुए इसी की तीसरी तरह और वो कहते हैं ना पुणे दिल दे के निखारेंगे, अल्फाज वापस लेता हूँ। कहते हैं ना पुणे दिल दे के निखारेंगे रुके भरके गुलाब, हमने गुलशन के तहफ़्फ़ुज़ की कसम खाई है। ये आज जो सरदार जो सब बैठे मुझे तक याद है कि पहली लड़की इनके सर पे लगी थी बाजू कि अब एक मूवमेंट चली थी और अल्हम्दुलिल्लाह आज भी 20 साल अपने नजरियात के साथ, अपनी सोच के साथ, जमहूरियत के साथ, अपनी चोट के साथ 6 दिसंबर 2006 को बड़ी बैटल हुई थी। बैटल किस बात पे हुई थी? मुख्तसर मुनीर मलिक इलेक्शन जीत गया था और राजा हकनवाज ने वो इलेक्शन सुप्रीम कोर्ट बात की, राजा हकनवाज ने रिट की, साकिब निसार ने स्टे दे दिया, वो जो स्टे और इधर से फोटो कॉपी डालो और उधर से निकल आती, अब वो स्टे हो गया। अब मुनीर मलिक ने उसको चैलेंज किया कि मेरे खिलाफ स्टे नहीं हो। अब मुनीर मलिक को रिप्रेजेंट कर रहा था हफीज बिरादा साहब और राजा हक नवाज को रिप्रेजेंट कर रहा था शेख अकरम। मुझे इन्होंने पाकिस्तान बार काउंसिल ने कहा, वो भी पार्टी थी, इलेक्शन का मैटर था, उन्होंने कहा कि आप हमारा केस कर लें। मैंने कहा कर लेता हूँ। मैं अब पेश हो रहा था ऑन बिहाफ ऑफ द पाकिस्तान बार काउंसिल। अब पाकिस्तान बार काउंसिल was the arbiter, was the forum on which the appeal would lie. अब चीफ साहब ने 11 मेंबर बेंच बनाया और ये जो इफ्तिखार मोहम्मद चौधरी साहब, इन्होंने 11 मेंबर बेंच बनाया और ये शुरू ही इन्होंने लेक्चर देना शुरू कर। It is such an important case. Supreme Court bar is involved. Largest bench I could carry, I brought it. और अब आपके सामने कर दिया है। एहताज साहब, look, we take the lawyers very seriously. We take your client very seriously. और बड़ी एहसान डाला कि मैंने इतना बड़ा बेंच और यूं बना दिया। अब मैं बैठा हूँ, मैंने कोई बात नहीं की। उन्होंने एक्चुअली ही डिडंट एड्रेस दिस टू मी बट ऑल लॉयर। अब वो बहस शुरू हुई तो चीफ साहब शुरू हो गए दोनों वकला को, अकरम शेख को भी और हफीज भी ज़्यादा, कि आप समझौता करें, ये नहीं आई डोंट वांट। मैं बैठा हूँ, वो समझौता करा रहे हैं, वो समझौता करने को तैयार नहीं। पहले 1.5 घंटा तो तैयार ही ना होगा। फिर उसने कोई हंटर चीफ जस्टिस के पास जो थे वो उसने मारे पटक की। अब वो दोनों में यकदम, मैं तो हैरान रह गया, वो दोनों मान गए। मुनीर मलिक मेरे पीछे आके खड़ा हो, मुझे कहता है कि मुनीर मलिक आपसे बात करना चाह रहा है, गोइंग अराउंड। वो ये नहीं चाहता कि रिमांड नहीं चाहता और ही डजंट वांट टू बी एसोसिएटेड विद एनी पार्टी के, ये इसने समझौता किया। तो मैंने मुनीर को पूछ लिया, मुनीर ने कहा
حفیظ پیر زادہ اور اکرم شیخ نے تو آج مجھے they've sunk with a stone tied around my neck, they've thrown me into the Indian Ocean. یہ مجھے کہتا تو کچھ کر سکتا ہے. میں نے کہا میں کیا کر سکتا. میں نے کہا وہ تو اتنا کین ہے افتخار محمد چودھری اس میں فیصلہ کرنے میں اور وہ کر بیٹھا کہ وہ تو بڑا میرا جھگڑا ہوگا. منیر کہتا ہے پھر یہ بار